صدقہ اس قوم کا دامن غم شبیر سے بھر دے، بچوں کو عطا کر علی اصغر کا تبسم، بوڑھوں کو حبیب ابن مظاہر کی نظر دے، کمسن کو ملے ولولہ اون محمد، ہر ایک جوان کو علی اکبر سا جگر دے، ماؤں کو سکھا ثانیہ زہرا کا سلیقہ، بہنوں کو سکینہ کی دعاؤں کا اثر دے، جو چادر زینب کی عزادار ہیں مولا محفوظ رہیں ایسی خواتین کے پردے، مولا تجھے زینب کی اسیری کی قسم ہے، بے جرم اسیروں کو رہائی کی خبر دے، مفلس پہ زر و لال جواہر کی ہو بارش، مقروض کا قرض ادا غیب سے کر دے، جو دین کے کام آئے وہ اولاد عطا کر، جو مجلس شبیر کی خاطر ہے وہ گھر دے، مولا تجھے بیمار عابد کی قسم ہے، بیمار کی راتوں کو شفا یاب سہر دے، غم کوئی نہ دے ہم کو سوائے غم شبیر، شبیر کا غم بانٹ رہا ہے تو ادھر دے، کب تک رہوں دنیا میں یتیموں کی طرح، میں وارث میرا پردے میں ہے ظاہر اسے کر دے، جان جاتی ہے تو گرچہ بے شک چلی جائے، عباس کے پرچم پہ مگر آنچ نہ آئے، ان تمام دعاواں دی قبولیت واسطے بلند تر صلوات، اللہم صل علی محمد، میں آقا دی آمد و سلامتی واسطے صلوات پڑھو، اللہم صل علی محمد۔ موجب بزم ادا علیہ تحیت و ثنا سلطان کرب و ولا خام سے علیہ با کشتہ جہر و جفا سید و شہدا دے نام اولات صلوات پڑھو، اللہم صل علی محمد۔ اس علاقے دے جو مومنین ای دنیا تو ٹر گئے، خصوصاً عورتاں مرد جوان بڈھڑے ذاکرین وائزین، اور خصوصاً او مومنین جنہاں دا فاتحہ دے ونالا کونی، انہیں دی بلندی درجات واسطے صلوات پڑھو، اللہم صل علی محمد۔ ممبر کوفات خطیب ممبر سلونی حضور حضرت امیر المومنین لنگر و آسمان و زمین، تاجدار حل عطا میدان لا فتا مشرف و تشریف، انما مخصوص بغایت کلا اسالکم علی اجرن الا المودت فی القربا، یعنی علی مرتضی ناصر انبیاء علی، جہاں اپنا دعوے و نصر تو انبیاء سرن و نصر تو محمدن جہرا، علی یاد آدم کنے عیسیٰ تک ہر نبی دی مدد کی تیم چھپ کے رات اچ، و نصر تو محمدن جہرا اور اپنے نبی دی مدد کی تیم ظاہر ہو کے آیا، او علی جائیں علی دی سوے لکھ انبیاء کو مدد دی ضرورت ہے، بسم اللہ کرو۔ قبلہ سائیں شاید اے حدیث کی ساتھ سمجھی پہلی دفعہ سن دے پہوے، شاید اگے تو کو نہ سنی ہوئے، منظور شدہ ہر علماء دی منظور شدہ اے حدیث ہے کہ ساؤ سی نال نال تو ترجمہ جیسے ساں انشاءاللہ تعالی۔ بس 27 رجب 6 ہجری آیت تطہیر دا نبی تے نزول ہوئے، بسم اللہ کرو۔ آیت تطہیر دے چند الفاظ گھن کے مرکز انوار کائنات نبی دہلیز عصمت دی حد ترخز تے کھڑ کے، سوا لکھ انبیاء دے سلطان دا حرم محترم تے مرکز انوار کائنات دی پیاری دھی، 11 اول الامر حجت سکلائن پترے دی ماں تے ملک عصمت دی اکلوتی صدر نشین، بسم اللہ کرا۔ انو والا این دھی دے دروازے دے کنڈے چ ہاتھ پا کے محبوب کردگار این گھر تے ایک سلام بلائے، بسم اللہ کرو۔ السلام علیکہ یا اہل بیت نبوہ و مختلف الملائکہ و محبت وحی و تنزیل، اے اہل بیت نبوہ، اے مادن رسالت خاندان، اے قرآن دے اتران دا اماجدہ گھرانا، اے ملائکہ تو امور خانداری انجام دیوانا والا گھر، میں محمد دت والے ہوتے سلام ہو گئے، بسم اللہ کرو، بسم اللہ کرو۔ توجہ ہے قبلہ، گزارش ہے کہ سوا لکھ انبیاء دے سلطان دا ات دھی دے دروازے تے کھڑ کے اجازت منگنا معمولی گل نہیں، اے سین بطول دی عزت دا آخری مقام ہے،
اور انصاف دے ترازو چ ہر شخصیات دبہ کے وزن کی تا کر تے کو علم تھی وے دروازے تے اجازت دیون علی کون ہے اجازت منگن والا کون ہے اجازت منگن علی قبلہ او شخصیت جندا قران قصیدہ تے اللہ ثنا خان ہے جڑا الف کل انا اتینا کل کوثر ہے بے کل بشیرم و نذیرا ہے تے کل تل کا رسول فضل نا باز ہم الا باز ہے خے کل خاتم النبیین ہے زال کل ذالک الکتاب لا ریب فیہ ہے رے کل رؤوف الرحیم ہے زے کل زینت الدارین ہے سین کل سراجم منیرا ہے شین کل شاہد و مبشرم و نذیرا ہے سواد کل صراط مستقیم ہے زواد کل زہا ہے توئے کل تاہا ہے عین کل اندل مفاتل ہے غین کل غیب سماوات والارض ہے فے کل فصل علا ذکر ان کن تم لا تعلمون ہے قواف کل قد جاکو من اللہ نور ہے کاف کل کونو ما صادقین ہے لام کل لولا کالا ما خلق تو افلاق دم مزداق ہے نون کل نور سماوات والارض ہے ہے کل حل عطا علل انسان ہین من الدہر لم یکن شیء مذکورا ہے اور یہ کل یاسین والقرآن الحکیم توجہ ہے بابا بسم اللہ کرم عام ہستی نہیں پوچھن والی پوچھن والی او ہستی جندا چہرہ و شمس و زواہا ہے جندی زلف و لیل اذا یکشا ہے جندی اکھ ما زاغل بشر و ما تکا ہے جندی زبان و ما اینت کو انیل ہوا ہے جیندہ سینہ علم نشرہ لکا صدرہ ہے جیندی معشیت وما تشاؤنا الا ان یشاء اللہ ہے جیندہ سفر سبحان اللذی اسر بعبد لیل من المسجد الحرام الى المسجد اقصا ہے اور جیندی حقیقت قد جاکو من اللہ نور علی نور کتاب مبین ہے اور جیندہ پورا وجود وما ارسلناک الا رحمت للعالمین ہے توجہ ہے ہون بس مقام جو جڑی ہوئی چادر مستور سنبھالی درواز دے نزدیک کھڑی بابا جان کو نویں رسم ہے دیاں تو اجازت منگ دے ہو تو تا او رسول ہے جندا کہے مومن دی دھی کنے پردہ نہیں تو مدثر ہے تو مزمل ہے تو یاسین ہے تو کائنات دی دلی دے رازاں کو جانن والا نبی ہے تو کائنات دا محسن ہے تو کائنات دا رہبر ہے تو کائنات دا باپ ہے تو کائنات دا وارث ہے تو خلق عظیم دا مالک ہے تو وجہ خلقت کونین ہے تو انوار کائنات ہے تو تاج و رسول ہے تو 124,000 پیغمبر نبی دا سلطان ہے تو سکلین دے محور دا مینار عظیم ہے بسم اللہ کرو بڑی مہربانی حیدری اتھوں جناب رسول پاک نے تواڈے اور سارے دسن دی خاطر قبلہ ایک مسئلہ حل کیتے عادت جابر حاکم اللہ دا حکم ہے اجازت مانگ ملی تجاور نہ انتظار کر او بابا جان رسول اندر آیا حورہ انسیہ بچڑی پیو دے قدمہ دے پاسے جھکی زہرہ دے اسمت ماب ہاتھ پکڑ کے رسول چہرے تے مس کیتے زلف دی تار تار تو ریحان جنت دی خوشبو کی دی بابا جان وقت تو پہلے تشریف گیندا ہے انی اجزو فی بدنی زوفن یا بنتا ہو میری بچڑی میرے بدن تھکیڑے میرے دل چاندے کے تیرے ویڑے آرام کراں حجرہ آفرین جو پلانگے عدیم النظیر سین دراز کیتا بسم اللہ کرم تکیے تے محمد سر رکھیا چادر یمانی بطول پیو تے اوڑ دیتی رسول تے جبرائیل نازل تھیا بطول علی دے امور خانہ داری مشغول تھائی چند منٹ گزرے نور دیدائے اہل امور جانشین برحق رسول مقبول سبت رسول فرزند بطول شہنشاہ زمین و زمن کائنات دے حسن تے امیری دا مرکز خاتون دا وڈا چن حسن اما دے ویڑھے آئے بسم اللہ کرم انی اشمورا ہے تجدی رسول اللہ یا امہ ہو اما نانے دی جنت علی خشبو آ رہی ہے حامد لال حجر ترام پذیرے حجر درواز تے حسن آئے سلام علیکہ یا جدہ ہو علیکہ سلام یا قرآتا انی و سمرہ تفوادی میری اکھی دی تھنڈک تے میرے دل دا چین بجڑا نانے دی سلام ہوئی اتازن علی تاتل کسا یا جدہ ہو نانا چادر چ آ سکدا آ میرے سونا بجڑا پہلو راستے چ سبت اکبر کو مقام دیتا تھوڑی جن دیر گزری عشق دا کردگار ہمت دا کوہ گرا صبر و سکون دا پروردگار گناہ گاراں دی کاج تے لج دو جگ دا پیر آبے کثیر شبیر اماں دے ویڑھے آئے بسم اللہ کرم انی اشمورا ہے تجدی رسول اللہ یا امہ ہو اماں نانے جنت علی خشبو آ رہی ہا مر لال تیرے بھرا حسن کو گل آ کے سوتا پے ہن حجت دروازے تے حسین ہے السلام علیکم یا جدہ ہو قبلہ اتھوں جواب دا لہجہ تبدیل تھا علیکہ السلام یا قرآتا انی و شافی امتی
ਮੇਰੀ ਅੱਖੀਂ ਦੀ ਠੰਡਕ ਤੇ ਮੇਰੀ ਉਮਤ ਦੀ ਸ਼ਿਫਾਤ ਦਾ ਠੇਕੇਦਾਰ ਬਚੜਾ ਨਾਨੇ ਦੀ ਸਲਾਹ ਬੋਵੀ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਅਤਾਸਨ ਅਲੀ ਤਾਤਲ ਕਿਸਾ ਯਾ ਜੱਦਾ ਉਹਨਾਂ ਨਾ ਚਾਦਰੇ 'ਚ ਆ ਸਕਦਾ ਆ ਮੇਰਾ ਸੋਹਣਾ ਬਚੜਾ ਪਹਿਲੂਏ ਚਾਪੇ 'ਚ ਖੱਬੇ ਪਾਸੇ ਸਿਫਤੇ ਅਸਕਰ ਕੋ ਮਕਾਮ ਦਿੱਤਾ ਥੋੜ੍ਹੀ ਜਿਹੀ ਦੇਰ ਗੁਜ਼ਰੀ ਸੁਲਤਾਨ ਉਲ ਇਮਕਾਨ ਜ਼ੀਨਤ ਦਾਰਾਇਨ ਅਜ਼ਮਤ ਹਰਮੈਨ ਜੋਫੇ ਕਾਬਾ ਦਾ ਮੌਲੂਦ ਨਿਜ਼ਾਮ ਕਾਇਨਾਤ ਕੋ ਅੰਗਲ ਦੇ ਇਸ਼ਾਰੇ ਤੇ ਕੰਟਰੋਲ ਕਰਨ ਵਾਲਾ ਹੁਜਾਤ ਕਾਇਨਾਤ ਉਲੇਲ ਅਮਰ ਦੌਰੇ ਅਲੀ ਅਲੀ ਦਾਉਣਾ ਉਹ ਬੀਬੀ ਇਸਤਕਬਾਲ ਕੋ ਖੜੀ ਥੀ ਜਾਂਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਮੁਹੰਮਦ ਆ ਕੇ ਰੁਕ ਪੈਂਦਾ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਇੰਨੀ ਅਸ਼ਮੁ ਰਾਹਤ ਅਖੀ ਵਬਨ ਅਮੀ ਰਸੂਲੁੱਲਾਹ ਹੈ ਮੁਹੰਮਦ ਦੀ ਮੈਂ ਕੋ ਬਿਰਾ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਦੀ ਖੁਸ਼ਬੋ ਆ ਰਹੀ ਬਸ ਅਲੀ ਆਇਆ ਸਲਾਮ ਵਾਲਾਇਆ ਇਜਾਜ਼ਤ ਮਿਲੀ ਚਾਦਰ ਦਾਖਲ ਹੋਇਆ ਯਾ ਅਲੀ ਦਾ ਦਾਖਲ ਥੀਵਣਾ ਯਾ ਚੱਕੀ ਦੇ ਹੱਥੇ ਤੂੰ ਇਸਮਤ ਕੁਬਰਾ ਦਾਤ ਉੱਠੇ ਇੱਜ਼ਤ ਵਾਲੀ ਚਾਦਰ ਸੰਭਲੇਂਦੀ ਹੁਜਰੇ ਦੇ ਕਰੀਬ ਆਈ ਅਸਲਾਮ ਅਲੈਕਾ ਯਾ ਆਬਤਾਹੋ ਬਾਬਾ ਜਾਨ ਮੈਂ ਸਲਾਮ ਹੋਵੀ ਅਸਲਾਮ ਅਲੈਕਾ ਯਾ ਆਬਤਾਹੋ ਬਾਬਾ ਜਾਨ ਮੈਂ ਸਲਾਮ ਹੋਵੀ ਅਲੈਕਾ ਸਲਾਮ ਯਾ ਬਜ਼ਾਤੀ ਵ ਬਿੰਤੀ ਮੇਰੀ ਨਬੂਆ ਦਾ ਹਿੱਸਾ ਤੇ ਮੇਰੀ ਬਚਲੀ ਜ਼ਹਰਾ ਪਿਓ ਦੀ ਸਲਾਮ ਹੋਵੀ ਬਾਬਾ ਜਾਨ ਮੈਂ ਚਾਦਰ 'ਚ ਆ ਸਕਦੀ ਹਾਂ ਇੱਥੋਂ ਜਨਾਬ ਰਸੂਲ ਪਾਕ ਉੱਠੀ ਬੈਠੇ ਆਦੇ ਜਬ ਤੱਕ ਤੂੰ ਨਾਵੇਂ ਬਜ਼ਮ ਇਸਮਤ ਦੀ ਕੁਰਸੀ ਦਾ ਸਦਰ ਨਸ਼ੀਨ ਲੱਭਦਾ ਹੀ ਨਹੀਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਮੁਹੰਮਦ ਹਸਨੈਨ ਅਲੀ ਬਤੂਲ ਚਾਦਰ 'ਚ ਮੁਕੰਮਲ ਹੋ ਗਏ ਅੱਲਾ ਦੀ ਜ਼ਾਤ ਨੇ ਮਿੰਬਰ ਬੇਨਿਆਜ਼ੀ 'ਚ ਇੱਕ ਮਜਲਿਸ ਪੜ੍ਹੀਏ ਜ਼ਾਕਿਰ ਅੱਲਾ ਹੈ ਮਕਾਮ ਮਿੰਬਰ ਬੇਨਿਆਜ਼ੀ ਦੇ ਮਜਮਾ ਸੱਤ ਆਸਮਾਨਾਂ ਦੇ ਮਲਾਇਕਾ ਦੇ ਦੈ ਵਕਤ ਪੰਜ ਮੁਕੰਮਲ ਹੋ ਗਏ ਕਾਲ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਜ਼ਾ ਵ ਜੱਲਾ ਇੱਜ਼ਤ ਉਹ ਜਲਾਲ ਵਾਲੇ ਅੱਲਾ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਯਾ ਮਲੈਕਾਤੀ ਵਾ ਸੁਕਾਨਾ ਸਮਾਵਾਤੀ ਐ ਮਲੈਕਾ ਆਸਮਾਨਾਂ ਦੇ ਰਹਿਣ ਵਾਲੇ ਇੰਨੀ ਮਾ ਖਲਕ ਤੋਂ ਸਮਾ ਮਬਨੀਆ ਮੈਂ ਕੋ ਸੱਤ ਆਸਮਾਨਾਂ ਦੇ ਸ਼ਾਬਿਆਂ ਨੇ ਤਰਨ ਦੀ ਗਰਦ ਨਹੀਂ ਵਲਾ ਅਰਦਨ ਮਦਹੀਆ ਜ਼ਮੀਨਾਂ ਦੇ 12 ਫਰਸ਼ ਵਿਛਾਵਣ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਨਹੀਂ ਵਲਾ ਸ਼ਮਸਨ ਮੁਜ਼ੀਆ ਸਿਜ ਕੋ ਤਪਿਸ਼ ਲੈਣ ਦੀ ਲੋੜ ਨਹੀਂ ਵਲਾ ਕਮਰਮ ਮੁਨੀਰਾ ਚੰਨ ਕੋ ਰੋਸ਼ਨੀ ਅਤਾ ਕਰਨ ਦੀ ਇਹਤਿਆਜ ਨਹੀਂ ਵਲਾ ਫਲਕਨ ਯਦੂਰੋ ਅਸਮਾਨਾਂ ਕੋ ਚੱਕਰ ਦੇਵਣ ਦੀ ਗਰਦ ਨਹੀਂ ਵਲਾ ਬਾਹਰਾਂ ਯਦਰੀ ਸਮੁੰਦਰਾਂ ਤੇ ਦਰਿਆ ਚਲਾਵਣ ਦੀ ਗਰਦ ਨਹੀਂ ਵਲਾ ਫੁਲਕਨ ਤਸ਼ਰੀ ਬੇੜੀਆਂ ਤੇ ਬਹਿਰੀ ਜਹਾਜ਼ ਸਮੁੰਦਰਾਂ ਤੇ ਦਰਿਆਵਾਂ ਚਲਾਵਣ ਦੀ ਗਰਦ ਨਹੀਂ ਮਲੈਕਾਜ਼ਨ ਕਿਉਂ ਬਣਾਈ ਆਧਾ ਇਲਾ ਫੀ ਮੁਹੱਬਤ ਹਾ ਉਲਾਇਕ ਅਲ ਖਮਸਤ ਅਲਜ਼ੀਨਾ ਹਮ ਤਾਤਲ ਕਿਸਾ ਉਹ ਇਹਨਾਂ ਦੀ ਮੁਹੱਬਤ ਕਰੇ ਜਿਹੜੇ ਅੱਜ ਪੰਜ ਚਾਦਰ ਤਲੇ ਬੈਠੇ ਨੇ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਬਸ ਮੈਂ ਬੇਕਸ ਦੇ ਵਤਨ ਵਜਣ ਦੇ ਮੌਤ ਕਿਤੇ ਬੰਦਰੇ ਜਿਹੜਾ ਵੰਜਣਾ ਚਾਹੇ ਵਤਨ ਵਜੇ ਨਾ ਵਿੱਚ ਬੁਖ ਤਸਦੇ ਮਰੇ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਬਿਸਕਿਲਾ ਮੈਂ ਬੇਕਸ ਦੇ ਵਤਨ ਵਜਣ ਦੇ ਮੌਤ ਕਿਤੇ ਬੰਦਰੇ ਜਿਹੜਾ ਵੰਜਣਾ ਚਾਹੇ ਵਤਨ ਵਜੇ ਨਾ ਵਿੱਚ ਬੁਖ ਤਸਦੇ ਮਰੇ ਤੇ ਕੱਲ ਮੈਂ ਤੂੰ ਮਾਲੇ ਗਿਣੇ ਹਿੰਦ ਰੰਦ ਮਾਰ ਕੇ ਮੋਤੀ ਖਰੇ ਜੇ ਕੋ ਸਰ ਦੇ ਹੁਣ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਮੈਂ ਬੇਕਸ ਦੇ ਵਤਨ ਵਜਣ ਦੇ ਮੌਤ ਕਿਤੇ ਬੰਦਰੇ ਜਿਹੜਾ ਵੰਜਣਾ ਚਾਹੇ ਵਤਨ ਵਜੇ ਨਾ ਵਿੱਚ ਬੁਖ ਤਸਦੇ ਮਰੇ ਤੇ ਕੱਲ ਮੈਂ ਤੂੰ ਮਾਲੇ ਗਿਣੇ ਹਿੰਦ ਰੰਦ ਮਾਰ ਕੇ ਮੋਤੀ ਖਰੇ ਜੇ ਕੋ ਸਰ ਦੇ ਹੁਣ ਮਨਜ਼ੂਰ ਹੋਵੇ ਉਹ ਸੰਗਤ ਗਰੀਬ ਦੀ ਕਰੇ ਤਾਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ